السلام علیکم، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ اساں ہیں تہاݙی دعا نال ٹھیک ٹھاک۔ تے ویورز، ہک کھڑی ٹالی ساݙی لوئیاں سکدیں دی، ایکوں وی ابو کٹوا سٹے۔ چلو میں آکھے گرمی ابو حالی نہ کٹوا، چلو سیالا تھی آسی ول کٹویسوں۔ ابو آکھے کوئی نہ سئیں، ایکوں ہݨ کٹوینے ہیں۔ تے ساݙی ہک تاں گھیل ڳئی ترٹ، اوہا گھیل بݨوینے ہیں۔ تے کجھ چلو ٻالاں نی تھی پوسی۔ میں آکھیا ایہا ہک کھڑی تھی۔ کوئی نہ سئیں، آکھیس میں ایکوں تاں کٹوا کے ہی رہساں۔ چلو میں آکھیا مرضی تیݙی۔ تے ولا انہیں چھوہریں کوں سݙیا ہاسے، او ہن کپیندے پئن، تلوں منڈھ نکلدا نہ ہئی۔ ول میکوں آکھے نے دھکا لا ݙے۔ چلو میں آکھیا ٹھیک ہے، دھکا لایا میں، پروں ونڄ پئی ہے۔ اوندی ویڈیو نہیں بݨا سڳا، ایندی معذرت۔ تے باقی ایویں ہی انجوائے کرو۔